السلام علیکم مارکا، کیا حال ہے؟ سئیں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٻیا ݙیسو حال وال کوئی نویں تازی، ٹھیک ہو؟ مارکا اڄ سنگت نال کٹھے ہیں، جیڑھا نا ویندے پئے ہیں اڄ جیڑھا نا مری۔ اے نال سارے مزمل بھائی ٻیٹھے ہیں، مزمل بھائی۔ تے نال پچھوں ٻیٹھے نے وے مولوی صاحب، ہلو سئیں ݙے۔ کیا آئی اڄ کوکڑا آیا پئی کیا؟ حالات صحیح۔ کوکڑا کیتے؟ بزرگو سلام ملو ایݙے سئیں۔ بزرگو کتھاں ویندے پیو؟ مری۔ ہیں سئیں؟ مری۔ مری ویندے پیو؟ واہ سئیں واہ۔ بزرگ جیڑھے نا، اے ٻہوں تک عرصہ تھی ڳئے تھی اندے اسلام آباد۔ کیویں؟ کم از کم 10، 15 دفعہ آئے ہیں بزرگ۔ گولڑہ شریف، امام پری سئیں، مزمل بھرا، اے گولڑہ شریف، امام پری، ایݙے اوݙے دربار آندے ہن۔ لیکن ہیں دفعہ آئے ہیں بزرگ، اساں کہ تہاکوں پھر مینوں مری۔ جی ہاں، کیا سری نا ڄلدے ہیں جیڑھا نا سئیں سارا مری نے کوں گھمواندے ہیں۔ ٹھیک ہے۔ تے ول جیڑھا نا مزید اچھی اچھی ویڈیو اڳوں بݨیسوں، سارا ماحول ݙکھیسوں سنگت کوں۔ تے سنگت سارے نال جڑے رہسو تے سارے چینل کوں وی ضرور سبسکرائب کریسو۔ ٹھیک ہے دوستو۔ مارکا سارے سفر دا آغاز جاری ہے، او وی پہاڑیاں کنوں۔ ݙیہدے پیو سو وݙے وݙے سوہݨے سوہݨے پہاڑ، تے نال ساݙی گاݙی وی سپیڈ و سپیڈ چلدی پئی ہے، نال اے ڳویاں وی اڳوں روڈ تے آ ڳئن۔ ٻہوں ہی خوبصورت ویو ہے دوستو، بادل وی بݨے ہوئے ہن، ݙیہدے پیو سو۔ کیا ہی بات ہے دوستو، کیا ہی خوبصورت بلڈنگاں ہن۔ تے کیا ہی موٹر وے خوبصورت ہے دوستو، ݙیہدے پیو سو وݙیاں وݙیاں بلڈنگاں ہن، او وی پہاڑ دی چوٹی تے۔ تے سامݨے ݙیہدے پیو سو اے ہوٹل وی ہے، نال کیا سری نے بڑی خوبصورت جیڑھا نا پہاڑیاں تے ٻہوں ہی گھنے درخت ݙیہدے پیو سو دوستو، ٻہوں ہی زبردست ماحول ہے۔ اے ݙیہدے پیو سو دوستو، تے ساکوں کمنٹ ضرور ݙسیسو دوستو، اے کیویں لڳدا پئے ماحول۔ مزمل بھرا گاݙی جیڑھا نا سپیڈ و سپیڈ بھڄائی ویندن۔ اڳے برج آ ڳئی ہے، برج کراس کریندے ہیں، اس توں بعد جیڑھا نا اڳے پھر پہاڑیاں آ ڳئن، اڳوں وی مزید تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ اے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ݙیہدے پیو سو ویو ہے، کیا ہی بات ہے دوستو۔ تے مزمل بھرا وی جیڑھا نا سپیڈ کوں ݙیہدے پیو سو کس کے جیڑھا نا رکھی ٻیٹھن، جیڑھا نا اپݨے موڈ وچ ٻیٹھن، ݙیہدے پیو سو کیا ہی بات ہے، خوبصورت پہاڑی ہے۔ دوستو، مری جیڑھا نا، مری دے نزدیک آ ڳئے ہیں، جیڑھا نا اڳے جیڑھا نا پتریاٹا آوݨ والی ہے۔ اے ݙیہدے پیو سو پتریاٹا، کوہالہ، مظفر آباد تے مری۔ اساں جیڑھا نا پتریاٹا وی ویسوں، جیڑھا نا پہلے ہݨ ویندے پئے مری۔ اے ݙیہدے پیو سو مری دے شہر انٹر تھیندے پئے، اڳوں مین ہک چوک آندا پئے، جیندے اڳوں جیڑھا نا اے جہاز لڳا کھڑے، تہاکوں اے ݙکھیندے دوستو زوم کر کے۔ اے ݙیہدے پیو سو دوستو، اڳے جیڑھا نا اے چوک دے اتے جہاز لڳا کھڑے۔ جہاز توں جیڑھا نا پھر اتھوں کر you turn تھیسوں۔ جہاز توں یو ٹرن تھی تے وے جیڑھا نا پہلے پہلے سدھا ویسوں نیو مال روڈ۔ مال روڈ توں دوستو ول ولسوں واپسی جیڑھا نا مزید وی نال او علاقے ݙیکھسوں۔ علاقے ݙیکھ تے ول اوسوں پتریاٹا، چیئر لفٹ جتھاں ہوندی ہے جیڑھا نا او پتریاٹا دا علاقہ ہے۔ زو بانگ کے شام، اے پتہ نہیں کیا شے ہے۔ اے وی علاقہ ݙیہدے پیو سو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، بہت ہی زبردست ویو ہے۔ دوستو، موسم ایویں بݨیا کھڑے جیویں ایویں سمجھو سردیاں ہوون، ٻہوں ہی ٹھنڈا ٹھار موسم تے لڳدے بارش ہی آویسی۔ لڳدے ساکوں مال روڈ ونڄݨ کنوں پہلے ہی پہلے لڳدے بارش آویسی، لڳدے اللہ کریسی بارش آویسی۔ ݙیہدے پیو سو بادل ݙسیندے پن جیڑھا نا، ݙیہدے پیو سو جہاز کیا ہی خوبصورت لڳے ہوئے چوک تے۔ اڳے دوستو بورڈ آ ڳئے مال روڈ دا، 4.5 کلومیٹر آنا۔ اے 200 کے لگانا، صحیح ہے؟ نہیں، پہلے 60 ہے کہ چلو۔ ہاں۔ اے گھن پیسے۔ السلام علیکم مارکا۔ مارکا جیڑھا نا فائنلی مری جیڑھا نا پڄ آئے ہیں، ݙیہدے پیو سو ٻوٹیاں جھاڑیاں سب شے۔ سب توں پہلے اساں اسے لالے کنے چھلے کھا گھنوں۔ کیویں لالا؟ نال ہک مسالہ لا ݙیسیں، نیبو وغیرہ یا ایویں سادے ٹیسٹ ہوسی؟ سادے۔ سادے the test ہوسی۔ پہلے پہلے جیڑھا نا اساں اسے ٹیسٹ کر گھنوں، چھلیاں کھا گھنوں۔ اے ݙیہدے پیو سو دیسی کیا سݙیندے۔ ول جیڑھا نا اڳوں دے نظارے تہاکوں ݙکھیسوں۔ مارکا چھلیاں تاں گھن آئے ہیں، مولوی کوں ݙتے سے، مولوی فی الحال چھلیاں کھوائے، پتہ نہیں روٹی کیا کرنے، کھوینے بھاویں نہیں کھوینا۔ شام کوں روٹی۔ روٹی کھوینے کہنا یا بھکھ مرویسیں۔ روٹی ݙیکھ۔ بزرگو، 2 the time تھی ڳئے، ہݨ چھلیاں تے گزارا اے وݙی نعمت ہے، اے وݙی نعمت تے روٹی، بھکھ لڳی کھڑی ہے نا۔ روٹی کھا دی نہیں۔ تساں تاں کھا تے، اساں تاں کیسے کھادا؟ مزمل خان کتھاں ول ڳئیں؟ مزمل، مولوی کیا آہدے؟ آہدے اے چھلیاں کھاؤ تے آہدے کھاݨا شاݨا کائنی، آہدے واپسی اتھائیں توں کھویساں آہدے۔ چلو فی الحال چھلیں نال گزارا کرینے ہیں۔ کیا سری نے ول جیڑھا نا مولوی کوں آپے پکڑیسوں، آکھسوں روٹی کھوا۔ ہاں بھائی، بکھ لڳی ہے؟ ہاں۔ ہݨ روٹی کھواوے ابا تیرا، نہ کھواوے؟ ہݨ بھلا ہݨ کھواویں، ٹھیک ہے مولوی، ہݨ چھوہر تیرا راضی ہے، صحیح ہے۔ اے لیفٹ چلو۔ دوستو، مال روڈ آ ڳئے ہیں، لکھیا کھڑا آئی لو مری۔ اے جیڑھا مال روڈ تے سدھا روڈ ویندا پئے، اُݙے ہݨ ویندے پئے ہیں مال روڈ۔ ٹرن ݙسائے، او ٹرن۔ او ٹرن چلو ایویں سدھا۔ اڳوں والا مزید پچھ گھندے ہیں۔ او ایکسپریس وے۔ او ٻیٹھی نعمان۔ جلدی کھا۔ ہاں۔ بھلا روٹی کھاوݨی ہے نا؟ روٹی کیا نہ کھاسیں؟ بھلا جلدی مکا نا۔ مشین چلسی۔ گھوڑے نہیں اوئے۔ اے گھوڑے نے مارکا۔ شاباش، شاباش۔ سامݨے ݙیہدے پئے دوستو، بورڈ اتے لڳا کھڑے welcome مال روڈ والی سائیڈ جو ویندے پئے، پہلے لکھیا کھڑے welcome مال روڈ۔ دوستو، پڄݨ والے مال روڈ ہے جیڑھا نا، مال روڈ جیڑھا نا آ ڳئے۔ خان، اتھاں تاں بارش ہے، ہیں؟ اتھاں تاں ایویں سردی کھڑی ہے۔ سردی لڳدی پئی کیا؟ مولوی کتھاں رہ ڳئے؟ ہاں وے مولوی، ٹھیک ہو تے تلے لہا۔ چھوہر کوں تلے لہاویں۔ ہاں وے، سردی ہے؟ ہے سردی ہݨ، او اتھاں تاں وے گرمی ہے۔ بزرگو، تساں ݙیو حال، گرمی ہے؟ ٹھیک ہے ماحول۔ گرمی ہے؟ نہ، نہ، گرمی نہیں۔ آ ڳئی، کیویں سردی ہے؟ مارکا ݙیہدے پیو سو، رم جھم وسدی کھڑی ہے، ݙیہدے پیو سو۔ اے آئے ودے ہیں مال روڈ جیڑھا نا، سارا نظارے تہاکوں ݙکھیندے پئے ہیں، مزید وی تہاکوں ویو ݙکھیسوں۔ تے مارکا ساݙے نال جڑے رہسو، ساکوں کمنٹ ضرور ݙسیسو ویو کیویں لڳدا پئے۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ویو ہے مری دا۔ اے مال روڈ دی مین جگہ ہے مشہور، جی پی او مری، سامݨے ݙیہدے پیو سو۔ سردی لڳی ہے مارکا، مارکا جیڑھا نا مال روڈ آئے ودے ہیں، جی پی او مری ݙیہدے پیو سو۔ تے سردی ساکوں لڳی پئی، کیونکہ جیڑھا اساں پار کیوں جیڑھے آئے ہوں نا، بڑی ٻہوں ساری جیڑھا نا گرمی ساری ہے، اتھاں تے ٻہوں ساری سردی محسوس کریندے پئے۔ تے ہی کوں نعمان کوں جیڑھا نا چیئر لفٹ تے اتے ملے آسمان تے وہاں تارے پاٹا۔ ٹھیک ہے؟ تارے پاٹیسیں۔ مارکا ݙیہدے پیو سو مری اچ ٻہوں ہی جیڑھا نا سردی پئے ڳئی ہے۔ تے مولوی کوں ݙیکھو، مولوی دا چھوہر سم ڳئے۔ بارش اتنا بڑی تیز ہے، بارش ݙیہدے پیو سو، کپڑے سارے پسائی ویندے ہیں۔ بابا پچھوں ہوندا پئے ہولے ہولے۔ ٻیا وی مزید تہاکوں ویو ݙکھیندے ہیں دوستو بارش ہے۔ اوہ دے اڳے ہو۔ خان ایݙے بھڄ ہے جلدی جلدی۔ خان تیکوں اساں اتھاں ڳولیندے کھڑے ہیں، توں اتھاں آ ڳئے ہیں ویڈیو بݨاوݨ۔ خان، مزہ آ ڳیا یار، سردی ٻہوں ساری ہے، ہیں؟ ساکوں تاں یار فل سردی لڳدی ودی ہے، نال دھند وی ہے یار۔ اے ݙیہدا کہیں پیا بارش ہے جیڑھی۔ تیکوں پتہ نہیں کیوں نہیں لڳدی پئی بارش، سارے تاں ہتھ کمدے پئے۔ ہاں، سردی واہ واہ ہے، ویسے ݙٹھا ونڄے، تیکوں سردی نہیں لڳدی، پتہ نہیں کیا وجہ۔ اے مارکا جیڑھا نا ݙیہدے پئے سو مال روڈ دے جیڑھے نا اے ہوٹل ہن، کوٹھیاں ہن، ݙیہدے پئے سو ماشاءاللہ خوبصورت۔ تے بعد موسم ݙیکھ گھنو، بارش کیونکہ ٻہوں ہی تیز تھئی ہے تے بادل ایویں سمجھو زمین تے ڈھاندے پئن، ݙیہدے پئے سو۔ دھند اتنا پئے ڳئے نا شدید، ݙیکھو کیا ہی بات ہے یار، کیا ہی سہانا موسم ہے دوستو۔ مارکا ݙیسو حال، او مارکا، جاڳدے ٻیٹھو؟ مارکا ٹھیک ٹھاک ہے نا؟ ہاں بزرگو۔ ہاں، ٹھیک ٹھاک ہے۔ اے ایکوں کیا ہے، کٹھا تھیا ٻیٹھے؟ سردی لڳی ہوئی ہے۔ سواں خان تھی ٻاہروں۔ اے یار، توں آیا نہیں وی کوئی ویڈیو بݨاؤں۔ یار، میکوں سردی لڳی ٻیٹھی ہے، تاں کر کے میں اندر ٻہہ ڳیا۔ اڳے جیڑھا نا ڄلسوں، جیڑھا نا ول۔ مارکا جیڑھا نا وینے پئے، مولوی کتھاں کیتی وینی ہݨ؟ پتریاٹا ڳلی۔ پتریاٹا ڳلی جیڑھا نا اتھاں ݙسیندن چیئر لفٹ ہے، اسیں مولوی صاحب کنوں۔ بارش تاں وسدی کھڑی ہے، لیکن چیئر لفٹ تے ٻہسیں سہی، گھدی تاں وینے ساکوں مولوی۔ ہے مولوی؟ میکوں ٻلویسیں؟ میکوں آپ کوں سردی لڳی ویندی ہے، میں تاں ہی نکڑے کوں ٻلواویں۔ ہے میں؟ اور تیرے کا جہاز آ۔ توں میں ٻہاواں؟ توں کینا ٻہسیں؟ کٹھے ٻہسوں، چلو ٹھیک ہے۔ ہیں؟ شکل نکال، موبائل وچ لکائی پئی۔ ایݙے اتے سدھا تھی پئے۔ مارکا جیڑھا نا وینے پئے۔ کیا ناں یار، مولوی میکوں ناں ہی بھل وینے۔ پتریاٹا ڳلی۔ پتریاٹا ڳلی؟ پتریاٹا ڳلی وینے پئے مارکا چیئر لفٹ تے جیڑھا نا او تہاکوں ݙکھیسوں۔ بارش جیڑھا نا شدید بارش ہے، بارش نال جیڑھا نا سموگ وی ٻہوں زیادہ ہے۔ ایویں لڳدا پئے خان کہ ایویں آکھ بادل تلے آئے۔ تلے آئے ودے، بالکل۔ ہیں؟ بادل تلے آئے ودے، سچ آ بالکل۔ بالکل، کیا سی مارکا جیڑھا نا ساݙے نال جڑے رہسو، تہاکوں اڳوں وی مزید ماحول ݙکھینے ہیں۔ کیا ہے، سردی لڳی کھڑی ہے کیا؟ ہاں جی، سردی۔ اے مارکا چیئر لفٹ والی جگہ تے آ ڳئے ہیں۔ میرے بیک سائیڈ ݙیہدے پئے سو پارکنگ ہے۔ اے سامݨے ݙیہدے پئے سو چیئر لفٹ دی، اے جیڑھا نا گیٹ ہے مین چیئر لفٹ دا۔ اتے ونڄ تے جیڑھا نا وینے چیئر لفٹ، بارش وی ہے تے ساکوں لڳی سردی کھڑی ہے تے کمبدے کھڑے ہیں۔ اتے دا تہاکوں ماحول ݙکھیسوں، چیئر لفٹ وی ݙکھیسوں، ٹھیک ہے دوستو۔ مولوی ݙے حال، سردی ہے؟ چیئر لفٹ تے تیکوں ٻلویسوں خان، ایکوں چیئر لفٹ تے ٻلویسوں اگر گھن ہے تاں ساکوں۔ تے اتھے ہی کمبدا کھڑے۔ چیئر لفٹ تے کینا ڄلسی؟ ہیں؟ کمبل شمبل نہ۔ کمبل چاؤں، ولا ٻہسیں۔ مارکا اے سامݨے چیئر لفٹ the gate ہے۔ اتے ڄلدے پئے مارکا، تہاکوں چیئر لفٹ وی ݙکھینے، انجوائے کرینے تہاکوں وی، اساں وی انجوائے کرینے، تہاکوں سارا ماحول ݙکھینے۔ اے ݙیہدے پئے سو، اے رستہ ہے چیئر لفٹ دا۔ اے سامݨے بارش، بادل تے بڑا وی آئی پی ماحول ہے دوستو۔ مارکا چیئر لفٹ the gate جیڑھا نا انٹر تھی آئے ہیں۔ چلو، جیڑھا نا اے سٹریٹ ہے چیئر لفٹ دی۔ جی، جی۔ جیڑھا نا وینے پئے اڳوں چیئر لفٹ تے ٻہندے ہیں جیڑھا نا۔ تے ٻہوں ہی جیڑھا نا مجبور تھی تے وینے پئے ہیں، کیونکہ آئے ودے ہاسے، کیونکہ ساݙی خواہش ہے کہ چیئر لفٹ تے جیڑھا نا اساں لازمی ٻہوݨے، کیونکہ بارش وی تیز ہے، موسم ٻہوں ہی انتہائی خراب آ، ݙیہدے پئے سو۔ تے اساں وی وینے پئے ہیں، ٹھیک ہے دوستو۔ مارکا اے میرے پچھوں سلطان والے گھوڑے ݙیہدے پئے سو تے شان والے فلمیں ݙیہدے ہوسو۔ اے لائیو ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھنو، ٻہوں ہی خوبصورت گھوڑے ہن یار۔ مولوی، مولوی، مولوی آ۔ ہاں خان، ماحول ہے کہ نہیں خان؟ ہیں، ہن چساں۔ بابا اورے گو آ ڳئی تے بابے دی ماشاءاللہ ٹور ہی ساݙے کولوں زیادہ ہے۔ بابا، اساں اتھاں پچھوں کھڑ وینے ہیں، توں اتھاں اڳے آ وینا ہے۔ ہاں؟ تیری سپیڈ کجھ لڳدے زیادہ ہے، ہیں؟ مال کھادی ودی دیسی بھاویں کیا؟ لڳدا ایویں پئے ہند سندھ تک ونڄݨ والا جوان ہے۔ ہاں سئیں، ہݨ ولا کیا پروگرام ہے؟ ڄلوں؟ جی ہاں سر۔ ہیں بزرگو، ڄلوں؟ سردی ہے؟ سردی تاں زبردست ہے۔ آیا۔ اے خالی آندی پئی ہے سائیں۔ زیادہ ہی تو کرے تاں ہے کہ بلوچ کتنا دور ویندی پئی ہے، کتنا او گھوم کے آندی پئی ہے۔ لالا، کیا ٹکٹ ہے؟ ہیں؟ ٹکٹ کیا ہے اس کا؟ لالا، ٹکٹ کیا ہے اس کی؟ 1500۔ 1500 فی پرسن؟ 1500۔ سݨ گھدے وے مارکا، 1500 روپے فی ٹکٹ ہے وے۔ او مارکا ڄلوں ہݨ واپسی، کیا سݙیندے، چیئر لفٹ والی، جتھاں کہ بندے لہندے پئے ہوندن، او وی جگہ ݙکھا ݙتے سے۔ چھیکڑی جگہ اے رہندی پئی، پرلی سائیڈ وی ݙسا ݙتے سے، چڑھݨ والی، لہݨ دا طریقہ ہی تہاکوں ݙکھا ݙتے سے، کس طرح لہندن۔ مطلب اے رکدی کائنی یار، اے رکدی کائنی، خود بخود اے چلاک بندے دا کم ہے، ولا جلدی جلدی بھڄݨا پوندے ایویں سمجھو۔ ہیں دادا؟ اے جلدی جلدی ولا بھڄݨا پئے ویندے یار۔ سائیڈ تے بھڄݨا پوندے، سائیڈ تے۔ ہاں ہاں، جیندی سائیڈ تھی ویندی ہے، نہ تاں پچھے بندے کوں چائی ویندی ہے۔ مارکا چیئر لفٹ والا تاں سارا علاقہ تہاکوں ݙکھا گھدے سے، تے اساں ہی گھوم گھدے سے، تے بزرگ کوں وی ݙکھا گھدے سے، تے باقی چیئر لفٹ تے نہیں سے ٻہہ سڳے، کیونکہ 1500 روپے فی بندہ، تے اساں کتنا بندے ہاسے؟ چھی بندے۔ چھی بندے۔ تے ساݙا ترے کتنا لڳدا ہا؟ ترے تے ترے، 6000 روپیہ لڳدا ہا۔ ہوں توں بہتر ہے، اے صرف 10، 15 منٹ دی سیر ہے، اوندے کول بہتر ہے 6000 دا اساں اچھا کھاݨا کھا گھنوں۔ ٹھیک ہے مارکا، اساں جیڑھا نا سارا ویو تہاکوں سارا ݙکھا گھدے سے نظارے، تے اساں ہݨ جیڑھا نا let's go چلدے پئے ہیں۔ ٹھیک ہے دوستو، تے اساں اپݨی ویڈیو دا اتھیں اینڈ کرݨے پئے ہیں۔ ول ملسوں اساں نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔